اوست احوال، 22 مئی 2020، منتواری چہ اوست ءِ نیمگا۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر واجہ محمد جان دشتی، کمک کارمستر بانک جنت منظور ءَ اے واجہانی شگر ءُ منت گپتا کہ چہ امارت ءَ یک بلوچ دوستی ءَ 50,000 کلدار پہ کینسر ءِ نادراہ سلمہ زوجہ محمد بخش، محلہ گزروان وال گوادر ءِ نندوک انت کہ ہمیشی ءِ واسطہ داتگ ءُ دگہ 52,000 کلدار پہ پسنی ریکسر وارڈ نمبر 4 ءِ گریبیں ہدامرزی بجار ءِ چکانی واسطہ کہ چار برات ءُ یک گہارے انت کہ آیانی دیم سک دانگ انت ءُ آیانی نام اختر بجار، لیاقت بجار، جمیل بجار، رمضان بجار، شکیلہ بجار کہ درست یکیں بیماری ءِ آماچ انت ءُ بندرا اے کہول ءِ مردم سولانی گورکوپ ءِ نندوک انت کہ چہ اودا لڈ ءُ بارش کتا ءُ سک دیر انت پسنی ءِ تہاپیں ریک ءِ تہا اتکگ انت کہ نئے شہمیں لوگ ءُ دوار، نہ ورگی آپ ءُ لین است۔ بزاں زند ءِ بنکی آسراتیاں چہ زبہر انت ءُ ہمے واجہ ءَ آدگہ اوست ءِ نادراہانی واسطہ ہم 20,000 کلدار کمک داتگ، بزاں سرجمی ہمے یکیں بلوچ دوست ءَ 122,000 کلدار کمک اوست ءِ نادراہ ءُ نادسترساناں کمک کتگ۔ ءُ ایشی ءَ چہ ابید یک دگہ بلوچ دوستے ءَ ہم 2000 درہم ہمے پنچیں گہار ءُ براتانی علاج ءِ واسطہ داتا کہ دیمش دانگ انت ءُ اوست زوت ایشاں پہ علاج ءِ واسطہ کراچی ءَ دیم دنت۔ ءُ دیمترا اوست ءِ کارمستر واجہ محمد جان دشتی ءُ کمک کارمستر بانک جنت منظور ءَ تران کنان ءَ گوشتگ کہ مارا امید انت آدگہ بلوچ دوست، راج دوست ہم ہمے نیزگار ءُ تنگدستیں مردمانی کمک ءَ کننت ءُ گوں اوست ءَ شریں وڑے ءَ ہمراہداری کننت۔ شما سرپد ئے کہ اوست ویلفیئر آرگنائزیشن غیر سرکاری گہبودی گلے کہ وتی باسک ءُ بلوچ دوست، انسان دوستیں براتانی کمک ءَ گوں کار کنگا انت۔ ما ہمے سرجمیں مردمانی منت واریں کہ آہاں ادارہ ءِ اوست ءِ سربراہی ءَ گریب ءُ نیزگارانی کمک ءَ کنگا انت ءُ گوں اوست ءَ ہمراہداری کنگا انت ءُ ہر کمک ءُ مددے کہ اوست ءَ پہ نادراہاں رسگا انت، ایشانی لس مہلوک ءُ بلوچ دوست سر کنگا انت ءُ ایشانی تہا ہچ وڑیں سرکاری کمک نیست۔ اوست ہر وڑیں جاوراں وتی بے وسیں راج ءِ ہمراہ انت۔ بیائے ما شما گوں ہم اوست ءَ ہنگام بین ءُ اوست ءَ دیما بریں۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اگہ کجام ہم ہدا دوستے اوست ءَ کمک کنگ لوٹیت، گڑا اوست ءِ جہگیراں گوں نزیکی بکنت یا تچکا تچک اوست ءِ اکاؤنٹ ءَ دیمش بدنت۔ منتوار شمئے۔